کلات ءَ کرونا ءِ نوکیں ویرینٹ اومیکرون ءِ 32 شکی کیس دیما اتکگ۔ آہانی sample national health institute of health اسلام آباد ءَ دیم دیگ بوتگ انت۔ چہ محکمہ جان سلامتی ءِ ردا اومیکرون ءِ شکی نادراہانی سیادی چہ کلات ءَ انت۔ اے نادراہانی ہچ وڑیں ٹریول ہسٹری نیست۔ اومیکرون ءِ شکی نادراہانی تہا یک زالبولے ہم ہوار۔ بلوچستان ءِ مالی سال 2019 ءُ 20 بجٹ ءَ ارباں کلدار ءِ بے قاعدگی انکشاف۔ آڈیٹر جنرل آف پاکستان ءَ بلوچستان ءِ مالی سال ءِ بجٹ 2019 ءُ 20 ءِ آڈٹ رپورٹ شنگ کتگ۔ بجٹ ءَ 14 ارب کلدار ءِ گیش مالی بے قاعدگی کنگ بوتگ۔ سرکار ءَ مالی سال ءِ بجٹ ءِ 34 ارب کلدار ہرچ ءُ درچ نہ کتگ۔ رپورٹ ءِ ردا 2019 ءُ 20 مالی سال ءِ بجٹ ءَ 3 ارب کلدار ءِ گیش ہرچ درچانی ریکارڈ ہم موجود نہ انت۔ بنجاہی ہزانگ ءِ وزارت ءَ 360 ارب ءِ گیش منی بجٹ ءِ آرڈیننس ءِ وسیلہ ءَ آرگ ءِ فیصلہ کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ یک رندے پدا پارلیمنٹ ڈالچار کتگ ءُ آرڈیننس ءِ ذریعہ ءَ بجٹ ءِ آرگ ءِ فیصلہ کتگ۔ I am F ءِ شرطانی سرا 360 ءِ گیش منی بجٹ ءِ مزنیں چیلنجے جوڑ بوتگ۔ سرکار ءَ یک رندے پدا I am F ءَ گوں مذاکرات ءِ فیصلہ کتگ۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ اسلام آباد ءَ کرسچن کالونی جوڑ کنگ ءِ جار جتگ ءُ گوشتگ کہ پاکستان ءِ دیمروئی ءَ کرسچن برادری ءَ جوانیں کردے ادا کتگ۔ دگہ شہراں اتکگیں مردماں اسلام آباد ءَ اتکگ ءُ محل جوڑ کتگ۔ کرسچن برادری ءَ کچیں لوگ کس ءَ چہ پکا نہ کتگاں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ 60 ءُ 70 ءِ دہک ءَ درست ءَ گیش تامر پاکستان ءَ جوڑ بوتگ۔ ازمانگ پاکستان تامر جوڑ کنگ ءِ پڑ ءَ سیمی نمبر ءَ بوتگ۔ پاکستان ازمکار ءَ 25 کروڑ کلدار ءِ گیش ایوارڈ دئیگ بیت۔ اے ایوارڈ ءِ تہا زند ءِ جتائیں پڑانی ازمکار ہوار باں۔ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچینکاری، پی ٹی I ءِ پروش ورگ ءِ رپورٹ مزن وزیر ءَ پیش۔ پارٹی پالیسی ءِ ہلاف ورزی ءِ بابت ءَ رپورٹ خیبر پختونخوا ءِ سر وزیر محمود خان ءَ مزن وزیر ءَ پیش کتگ۔ گچینکاری ءِ بدتریں کارکردگی ءَ پد پی ٹی I ءِ پروش ورگ ءِ پٹ ءُ پول کنگ ءِ فیصلہ کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ پاکستان ءَ 74 سال ءِ راج دفتر ءَ اولی رند ءَ وت واکیں بلدیاتی نظام آرگ بوتگ۔ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچینکاری ءِ بابت ءَ جاک ءُ سلوات کنوک ءَ اے احساس نیست کہ گچینکاری گوں نوکیں نظام ءَ برجم دارگ بوتگ۔ کوئٹہ ءِ ینگ ڈاکٹرز، پیرامیڈکس اور نرسز ایسوسی ایشن ءِ نیمگ ءَ وتی ہمراہانی دزگیری ءِ ہلاف ءَ چہ سول اسپتال ءَ داں انسکم روڈ ءَ روانک کشتگ۔ اے درگت ءَ اسپتال ءِ کش ءُ گور ءَ پولیس ءِ مزنیں کچے اوشتاتگ۔ ڈاکٹراں گوشتگ کہ اگاں مئے دزگیری ہمراہ رہا کنگ نہ بوتاں، زہرشانی ترند کنگ بیت۔ نصیر آباد ءِ بن شہر ڈیرہ مراد جمالی ءِ گولہ چوک ءَ سلاہ بندیں مردم گسے ءَ پترتگاں۔ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ زالبولے ہوار دو مردم بیران، ویل ءَ پد ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگاں۔ لاش سول اسپتال ءَ سر کنگ بوتگ۔ خیبر پختونخوا ءِ ضلع لکی مروت ءِ دمگ تجوڑی ءَ تیرگواری ءِ آسر ءَ ٹیچرے بیران ءُ دو مردم ٹپی۔ لکی مروت پولیس ءِ ربالکار ءِ رد ءَ ناشناسیں سلاہ بندیں مردم ءَ سرکاری پرائمری اسکول نمبر 1 ءَ تیرگواری کتگ۔ تیرگواری ءَ چہ اسکول ٹیچر بیران ءُ دو مردم ٹپی بوتگاں۔ پولیس ءِ رد ءَ تیرگواری ءَ پد ملزم جستگاں۔ لاہور ءَ بابو سابو موٹروے ءِ سرا مج ءِ سبب ءَ شش گاڑیانی ڈیک وارتگ، چرے سبب ءَ دو زالبول ءَ ہوار سئے مردم بیران، 10 ءَ گیش مردم ٹپی بوتگاں۔ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ ویل ءِ رپورٹ ءِ طلب کتگ ءُ ٹپیانی علاج ءِ کڈنی داتگ۔ کراچی ءَ گیس ءِ تنگی ءِ بابت ءَ پاکستان تحریک انصاف ءِ ایم پی راجہ اظہار ءَ مزن وزیر عمران خان، حماد اظہر ءَ نمدی نبشتہ کتگ ءُ دلپروشی درشان کتگ۔ راجہ اظہر ءَ وتی نمدی ءَ نبشتہ کتگ کہ مئے حلقہ 97 ءَ گیس ءِ بحران، بازیں دمگ ءِ مردم گیس ءِ تنگی ءِ ہلاف ءَ بنجاہی سرکار ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ ءَ آں۔ مزن وزیر ءُ توانائی ءِ وزیر گیس ءِ نوٹس ءَ بزور انت۔ الیکشن کمیشن ءَ بہتامانی معاملہ ءِ سرا فواد چوہدری ءُ اعظم سواتی معافی قبول کتگ۔ الیکشن کمیشن ءَ اعظم سواتی ءُ فواد چوہدری کڈنی داتگ کہ دگہ رندے چوشیں بیان مہ دینت۔ الیکشن کمیشن ءَ اعظم سواتی ءِ ہلاپ ءَ کیس گوشدارگ بوتگ۔ ریلوے بنجاہی وزیر الیکشن کمیشن ءَ پیش بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 10 دگہ کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28892 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 1292047 مردم اثرمند بوتگ ءُ اے وہد ءَ 645 نادراہانی جاور نگیگ انت۔